ناظرين هفت زبان شاعر صوفي بزرگ حضرت سچل سرمست رحمة الله عليه جو ساليانو 202 عرس مبارڪ جون غير سرڪاري رسمون شروع ٿي ويون آهن. رپورٽر محمد پنجل ڳاهو موجب سجاده نشين خواجه عبدالحق فاروقي هفت زبان شاعر صوفي بزرگ حضرت سچل سرمست جي سالياني 202 عرس مبارڪ جي موقعي تي علم پاڪ تي بيرق چاڙهي عرق گلاب سان مزار شريف کي غسل ڏنو. درگاهه تي پوري ملڪ مان عقيدتمندن جا قافلا اچڻ شروع ٿي ويا آهن ۽ صوفي فقيرن پاران راڳ رنگ جي محفل به شروع ڪئي وئي آهي، جنهن جي سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا آهن، جڏهن ته سڀاڻي سنڌ جو وڏو وزير ميلي جو افتتاح ڪندو ۽ درگاهه تي چادر پڻ چاڙهيندو ۽ بلاول ڀٽو زرداري به سچل سرمست جي حاضري ڀريندو. Soomro wallpapers and P V C panel shop three D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي لئي ابي رابطه ڪرين. Contact Ranjan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.